شمع رو یستلیو نکاب یکنا لول جگے رس گئے کباب یکنا شمع رو یستلیو نکاب یکنا لول جگے رس گئے کباب یکنا چانی ہجی رک زخم سنیوم جگر چانی ہجی رک زخم سنیوم جگر بیرو یس تھوت نکاب یکنا لول جگے رس گئے کباب یکنا بیرو یس تھوت نکاب یکنا لول جگے رس گئے جائی جا یہ دیتی میونی لال جائی جا یہ دیتی میونی لال آئے پرم کتاب یکنا لول جگے رس گئے کباب یکنا یہ پرم کتاب یکنا لول جگے رس گئے کباب لل ترانی خطاب موسحس ترانی خطاب موسحس ترانی خطاب موسحس دون ملنی چکول جواب یکنا لول جگے رس گئے کباب نا ادن ملنی چکول جواب یکنا لول جگے رس گئے کباب یکنا نات تمید سندی لکھان کیا محمود نات تمید سندی لکھان کیا محمود نات خان یس رب الارباب یکنا لول جگے رس گئے کباب یکنا نات خان یس رب الارباب یکنا لول جگے رس گئے کباب یکنا شمع رو یس تلیو نکاب یکنا لول جگے وصلی اللہ علیہ سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین.